الحمد لله الحمد لله العلي الكبير الكبير المتعال الحمد لله الذي لا شريك له في الذات والصفات والصلاة والسلام على من أرسل بالبراهين والبينات وعلى آله وأصحابه الطيبين الطاهرات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم وقال النبي صلى الله تعالى عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وقال النبي صلى الله تعالى عليه وسلم إن الله اختارني واختار لي أصحابي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين کافی ہے اللہ سب کی حاجت روائی کے لیے کافی ہے اللہ سب کی حاجت روائی کے لیے امام ولی نبی پیغمبر ہیں فقط رہنمائی کے لیے نماز میں پڑھتے ہو ایاک نعبد و ایاک نستعین پھر بھی پھرتے ہو در بدر مشکل کشائی کے لیے انتہائی قابل عزت قابل احترام ذی قدر علماء کرام اور دار القرآن پنج پیر کے اس عظیم الشان اجتماع میں ملک کے طول و عرض سے آئے ہوئے میرے غیور موحدین ساتھیوں السلام علیکم رات کا کافی حصہ گزر چکا ہے رات کا کافی حصہ گزر چکا ہے اور اس عظیم الشان اجتماع کا یہ مرکزی دن اور اجتماع کی یہ آخری رات ہے اور آج کی اس نشست کی آخری گھڑیاں ہیں میرے دوستو جہاں تک میری نگاہ پہنچتی ہے انسانوں کے سر ہی سر نظر آ رہے ہیں
میرے دوستو، یہ کوئی آج کی محنت نہیں، یہ ایک صدی سے ایک عظیم محنت کا نتیجہ ہے، ایک صدی ہونے کو ہے کہ اس مشن کے لیے، اس کاروان کے لیے شیخ القرآن امام محمد طاہر پنجپیری رحمہ اللہ نے اپنے خون اور اپنی زندگی کا ہر لمحہ وقف کیا، پھر ان کے ساتھی، پھر ان کے دوست، قربانیوں کا ایک لازوال سلسلہ ہے، شہداء کے خون کا نتیجہ ہے، یہ علماء کی محنتوں کا نتیجہ ہے، یہ شیخ القرآن کی شب و روز محنتوں کا نتیجہ ہے، اور اس عظیم شخصیت کے عظیم فرزند کی 40 سالہ خدمت کا نچوڑ اور خلاصہ آج میرے سامنے ہے۔ میرے دوستو، میں جو عنوان جو مجھے دیا گیا، میں جس عنوان پہ بولنا چاہ رہا تھا، یہاں بیٹھے میرے ذہن میں بہت ساری باتیں آئیں کہ میں کیا کہوں، لیکن سچ کہتا ہوں، دل میں ایک درد ہے، ایک دکھ سا ہے کہ اللہ، یہ دنیا کی زندگی کتنی ہی بے وفا ہے، یہ دنیا کی زندگی کتنی ہی بے ثبات ہے۔ 1 سال قبل اسی سٹیج پر عظیم محدث، عظیم مفسر شیخ القرآن مولانا غلام حبیب رحمہ اللہ موجود تھے۔ اسی سٹیج پر شیخ القرآن مولانا نور الحق رستمی صاحب، شیخ القرآن ناقد الرجال مولانا تاج برخان صاحب، یہ علماء، یہ سفید ریش، یہ نصف صدی سے قرآن کی خدمت کرنے والے لوگ تھے۔ کوئی پتہ نہیں زندگی کا میرے دوستو کہ 1 سال کے بعد یہاں موحدین کا ٹھاٹھے مارتا ہوا سمندر ہو اور ہم میں سے کئی تہہ خاک چلے جائیں۔ مل بیٹھنے کی ان گھڑیوں کو غنیمت جانو، مل بیٹھنے کے ان لمحات کو رب کا احسان مانو۔ میرے دوستو، اس رات میں، اس دنیا میں لاکھوں لوگ مصروف ہوں گے، کوئی تو عورتیں نچا رہا ہوگا، کسی کے سامنے میز کے اوپر شراب کی بوتلیں رکھی ہوں گی، کوئی تاش اور جوئے میں مصروف ہوگا، کوئی بے حیائی میں مصروف ہوگا، کوئی ملک اور دین کی دشمنی میں مصروف ہوگا، لیکن رب کعبہ کی قسم ہے، موحدین ساتھیوں، اپنی قسمت پہ ناز کرو، اپنی قسمت پہ فخر کرو۔ تمہارے سر رب کے سامنے سجدہ شکر میں جھک جانے چاہیے کہ ان لاکھوں کروڑوں لوگوں میں رب نے تمہارے سامنے شراب کی بوتل نہیں رکھی، رب نے تمہیں بے حیائی میں مصروف نہیں رکھا، رب نے تمہیں پنجپیر کے اس گرد و غبار میں لا کے بٹھا دیا اور رب کا قرآن تمہارے سامنے رکھ دیا ہے۔ میرے دوستو، اس زندگی کا کوئی پتہ نہیں۔ آئیے بات شروع کرنے سے پہلے ایک عہد کیجئے، ایک وعدہ کیجئے۔ یہ نہیں بکھر جانا ہے، چلے جانا ہے، نہیں، ہمیں ایک نظریے نے اکٹھا کیا ہے، ہمیں ایک عقیدے نے پرویا ہے، ہمیں ایک مشن نے جمع کیا ہے۔ اس مشن کا درد لے کر، اس مشن کو لے کر ہم نے پوری دنیا میں لے کے یہ کام کرنا ہے، رب کا قرآن سنانا ہے، رب کی توحید سنانی ہے، نبی کا فرمان سنانا ہے، نبی کی سنت سنانی ہے، صحابہ کی عظمت کے ڈنکے بجانے ہیں۔ اس مشن میں ساتھ دو گے؟
بولو ساتھ دو گے کہ نہیں؟ میرے دوستو یہی وہ مشن ہے کہ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جب کھڑے ہوتے ہیں، صفا کی پہاڑی سے اتر کے آتے ہیں، غار سور سے، غار حرا سے قرآن کی آیات لے کے آتے ہیں، آپ کو رب کائنات نے مشن حوالے کیا، آپ آتے ہیں، سارا معاشرہ بگڑا ہوا ہے، آپ سوچیں گے کہ آغاز کہاں سے کیا جائے؟ اگر اعمال دیکھے جائیں وہ تباہ و برباد ہیں، اگر دین دیکھا جائے وہ تباہ و برباد ہے، اگر اخلاق دیکھے جائیں اخلاق کا بیڑا غرق ہے، اور بے حیائی کو، ننگے طواف کو وہ دین سمجھتے ہیں۔ حقوق کی تو بات ہی ختم ہے کہ سکا والد اپنی بیٹی کو زندہ زمین میں درگور کرتا ہے۔ توحید کا مرکز ہے، 360 بتوں سے بھرا ہوا ہے، خون پیا جا رہا ہے۔ اب ایسے معاشرے کو کیسے آغاز کیا جائے، کہاں سے بات شروع کی جائے؟ لیکن بات سنیے، الاہم فالاہم، پیغمبر آتے ہیں اور کیا کہتے ہیں؟ یا ایہا الناس، او لوگو، قولوا لا الہ الا اللہ تفلحوا، او انسانیت، او لوگو، قولوا لا الہ، کہو لا الہ الا اللہ، حاجت روا کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، سجدوں کے لائق کوئی نہیں، نظروں نیاز کے لائق کوئی نہیں، بگڑیاں بنانے والا کوئی نہیں، موت و حیات کا مالک کوئی نہیں، الا اللہ، اگر ہے تو کون ہے؟ اللہ ہے۔ یہ پیغام دیا، ہر طرف سے پتھروں کی بارش شروع ہو گئی۔ لیکن میں بات کر رہا تھا، مجھ سے پہلے میرے قائد محترم، میرے شیخ محترم، میرے استاد محترم شیخ القرآن مولانا محمد طیب طاہری صاحب نے عجیب بات کی ہے۔ جب بھی نبی نے حق کلمہ کہا ہے، دو قسم کے لوگ ہوئے، کچھ ساتھ دینے والے، کچھ دشمنی کرنے والے۔ تو ہر طرف سے پتھروں کی بارش شروع ہو گئی۔ حقیقی چچا ہے ابو لہب، پتھر مارتا ہے، اپنے خاندان والے پتھر مارتے ہیں، لیکن انہی میں کچھ لوگ ایسے بھی تھے جن کا باطن پاک تھا۔ انہی میں پہلا نمبر ہے ابو بکر صدیق کا۔ جب پیغمبر اعلان کرتے ہیں یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا، کہ اے لوگو میں تم سب کی طرف اللہ کا رسول ہوں، میں اللہ کا آخری نبی ہوں۔ تو انہی لوگوں میں، پتھر مارنے والوں میں ایک ساتھی ہے۔ صدیق آگے بڑھتے ہیں، کہتے ہیں یا رسول اللہ، اگر آپ اللہ کے آخری نبی ہیں تو آپ ہاتھ آگے کریں، ابو بکر آپ کا پہلا امتی ہے، میں آپ کا پہلا امتی ہوں، ساتھ دینے والا ہوں۔ یہ کوئی آسان کام نہیں تھا اس وقت ساتھ دینا۔ ہاں، پھر جب مزے آ جائیں پھر تو سارے ہی ساتھ ہوتے ہیں، مزوں میں، خوشی میں، لیکن جو دکھ میں ساتھ دے، ساتھی وہ ہے، دوست وہ ہے۔ اچھا، صدیق اکبر قربان جاؤں، ساتھ دینے میں حد کر دی ہے، وفا کا حق ادا کر دیا ہے۔ یقین کیجئے اللہ کے پاک پیغمبر حرم کے باہر کھڑے ہیں، اللہ کا قرآن سنا رہے ہیں، اللہ کی توحید سنا رہے ہیں، سارے لوگ آپ پہ ٹوٹ پڑتے ہیں، اللہ کے پاک پیغمبر کو زخمی کر دیتے ہیں، کوئی دفاع کرنے والا نہیں ہے۔ لیکن ابو بکر صدیق دوڑتے ہوئے آ جاتے ہیں اور کیا کہتے ہیں؟ اتقتلون رجلا ان یقول ربی اللہ،
اتقتلون رجلا ان یقول ربی اللہ، او بدبختو، او ظالمو، اس بندے کو قتل کر رہے ہو، اس بندے کو مار رہے ہو، ایسی شخصیت کو لہو لہان کر دیا جس کا جرم صرف یہی ہے کہ ان یقول ربی اللہ، کہ میرا رب کون ہے، حاجت روا کون ہے، بس یہی ان کا جرم ہے۔ اس جرم کے پاداش میں انہیں مار رہے ہو۔ لوگوں نے کہا نبی کو تو بعد میں دیکھیں گے، پہلے یار غار ابو بکر صدیق کو مارنا شروع کر دیا۔ اتنا مارا کہ صدیق اکبر کا چہرہ پہچان کے قابل نہ رہا، ناک سے خون جاری ہے، کانوں سے خون جاری ہے، منہ سے خون جاری ہے، بے ہوش پڑے ہیں۔ خاندان کے کچھ لوگوں کو خونی غیرت آئی، آ کے لوگوں کو دھکیلا، اٹھا کے لے گئے ابو بکر صدیق کو گھر۔ صدیق اکبر بے ہوش ہے۔ پختنوں مل گرتیا بیدا سے فن کئی کنا، لے گئے جب گھر کو تو صدیق اکبر بے ہوش ہیں، رشتہ دار کھڑے ہیں کہ ابھی سانس نکلتا ہے، ابھی روح پرواز کرتی ہے، ابھی موت کے دامن میں جانے والے ہیں۔ لیکن جو ہی صبح سے دوپہر ہو گئی ہے، کوئی پانی لے کے کھڑا ہے، کوئی دودھ لے کے کھڑا ہے، جو ہی آنکھیں کھولتے ہیں کوئی دودھ آگے کرتا ہے، کوئی پانی آگے کرتا ہے، لیکن دودھ پانی نہیں۔ صدیق کی زبان پر ایک ہی جملہ ہے، ما فعل رسول اللہ، دودھ پانی نہیں چاہیے میرے یار، میرے دوست، میرے پیغمبر نبی کریم کا کیا حال ہے۔ جب یہ پھر بے ہوش ہوتے، ہوش آتی ہے، رشتہ داروں کو غصہ آ گیا، ہم صبح سے کھڑے ہیں آپ کے انتظار میں کہ آپ آنکھ کھولیں، اور آپ کی زبان چلی تو نام ہی ان کا لیتے ہو، چھوڑ کے چلے گئے۔ اب بیچاری ماں رہ گئی ہے۔ ماں تو ماں ہوتی ہے نا، ماں نام ہی محبت کا ہے، ماں نام ہی پیار کا ہے۔ او میرے توحیدی دوستو، نوجوانوں، جن جن کی مائیں ان سے ناراض ہیں، جو بندہ آج کے مجمع میں ماں اس سے ناراض ہے، باپ اس سے ناراض ہے، رات کی ان گھڑیوں میں خدا کا واسطہ دے کے کہتا ہوں، ابھی اٹھتے ہی جا کے اپنی ماں کو راضی کرنا ہے۔ آج کل لوگ ماؤں سے ظلم اور زیادتیاں کرتے ہیں، خیر یہ تفصیل چھوڑتا ہوں۔ ماں کھڑی ہے، بیٹا ہوش میں آئے، دودھ پیش کیا، جب دودھ پلانے لگی صدیق اکبر کہنے لگے واللہ لا اذوق طعاما ولا شرابا، اماں جان اگر اتنا ہی تجھے مجھ سے پیار ہے تو پھر میرا بھی عقیدہ سن لیجئے، پھر میری بھی محبت سن لیجئے اپنے محبوب پیغمبر سے۔ اس وقت تک کچھ بھی نہیں چکھوں گا جب تک کہ میرے پیغمبر کا حال نہ معلوم ہو جائے مجھے۔ ماں سمجھ گئی کہ بیٹا مر جائے گا، لیکن جب تک حال نہیں بتاؤں گی نبی کا یہ پیئیں گے نہیں۔ ماں ہوتی ہے، چلی گئی ہے، تلاش کرتے کرتے حضرت فاروق اعظم کی بہن ہے، ان تک پہنچی، کہنے لگی رسول اللہ کا کیا حال ہے؟ تو چونکہ ابو بکر صدیق کی والدہ ایمان نہیں لائی تھی تو وہ کہنے لگی مجھے کیا پتا ہے، میں تو نہیں بتاتی ہوں، وہ ایمان لا چکی تھی۔ فرمایا بیٹا بتا دو، اس لیے کہ میرا بیٹا ابو بکر زخمی ہے، گھر میں لہو لہان ہے۔ تو وہ عورت اتنی وفادار ہے، اتنی رازدار ہے، فاروق اعظم کی بہن، کہنے لگی میں گھر جا کے دیکھوں گی خود ابو بکر صدیق کو۔ چل کے آئی، جب آ گئی نظر پڑتی ہے صدیق اکبر پہ، صدیق اکبر بیٹھے ہوئے ہیں۔ فرمایا وہ عورت سے، اس فاروق اعظم کی بہن سے پوچھا او خطاب کی بیٹی، عمر کی بہن، یہ مجھے بتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہاں ہیں؟ وہ کہنے لگی ابو بکر وہ تو دار ارقم میں۔
فرمایا یہ بتائیے خیریت سے ہیں کہ نہیں، ٹھیک ہے کہ نہیں؟ فرمایا بالکل خیریت سے ہیں، ٹھیک ٹھاک ہیں۔ فرمایا مجھے اس وقت تک اطمینان نہیں ہوگا جب تک کہ میں اپنی آنکھوں سے نہ دیکھ لوں۔ وہ گئی، یا رسول اللہ ابو بکر زخمی ہے، آپ کا دوست، آپ کا وفادار، خون میں رنگین ہے، لیکن کھاتا کچھ نہیں، پیتا کچھ نہیں جب تک کہ آپ کو دیکھیں گے نہیں۔ نبی کریم خود چل کے آتے ہیں۔ ایک روایت میں ہے کہ ابو بکر کو لے جایا گیا، ایک میں ہے کہ خود نبی کریم تشریف لائے۔ جو ہی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کے غریب خانے میں امام الانبیاء تشریف لاتے ہیں، جو ہی اندر داخل ہوتے ہیں ابو بکر صدیق کو سہارے کے ساتھ اٹھا لیا جاتا ہے۔ نبی کریم نے یوں صدیق کو گود میں لے لیا، سینے سے لگا لیا، تو ابو بکر صدیق کہنے لگے کل مصیبت بعدک جلل یا رسول اللہ، یا رسول اللہ جب آپ ٹھیک ہیں، جب آپ سلامت ہیں تو ہر مصیبت برداشت کرنا آسان ہے، ہر تکلیف برداشت کرنا آسان ہے۔ میرے دوستو ان قربانیوں کا سلسلہ ہے، ان تکلیفوں کا، دکھوں کا سلسلہ ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یقین کیجئے نبوت کی اتباع والے رنگ میں ایسے رنگے گئے تھے جس کی مثال دھرتی پہ نہیں ملتی ہے۔ ایک مثال دے دوں کہ نہیں؟ سنیے پھر مثال۔ پھر چلو ایسے کرتے ہیں، سالن اردو کا تڑکا پشتو کا ہو یا سالن پشتو کا اور تڑکا اردو کا ہو، یہ بھی مسئلہ بن گیا نا، یا برابر سراور ہو۔ چلو او دقا سے خبر سو پوری چپا جو پختو کی میں نہیں ہوئے لیکن نستاسو دا ظلم نہیں اخیگی خوزاواو رہی عرض میں کو ملگرو دوستانو وگشے راتنن خدا چی شیخ سے پاسے دو ما اور تویچ میں تا سے پاسے چیزا سکولاو خبری ہو کما نو اس خستاسو خیال دے کنا ماتا نو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دکور نہ روان شو چی زمم مکہ پر ایک دمہ ہجرت کم پہ ارادہ یواز روان شو سامان اسباب اغسطے دے لاڑ امام بخاری دا حدیث نقل کرے دے برک الغمات تو رسید چی برک الغمات تو رسید علتا دا یو قبیلہ دا قارا قبیلے سردار دے داغنم دے ابن دغنا اگا ابن دغنا پلارا چی ہوئی قتل نوئی یا ابا بکر الہین او ابو بکر چرتا روانی کم خواد ارادہ دا نو ابو بکر صدیق ہوئی پر ایک دم دا کلے دا وطن پر ایک دم پدی کی دی ماں دا خپل رب عبادت نپریک دی دلتا پا توحید باندے پابندی دا پریک دم دا کلے آغا چرتا زما چرتا چی دا اللہ وحدہ لا شریک عبادت باندے پابندی نوی نو یو کافر ورطا والار دے ابن دغنا پاگا ٹیم کیوں کافرو سوئی ورطا ویا ابا بکرن ان مثلکا لا یخرجو ولا یخرجو او ابو بکرہ ستاغن دے کسان دکلی نزین دکلی نوستلے کی گی ستاغن دے کسان دکلی نوستلے کی گی انکلی پریگ دی ہاں ولی وی انکا لتصل الرحم وتکسب المعدوم وتقر الضعیف وتعین علی نوائب الحق زارشم پا ابو بکر دا نبوت غرنگ دا پیغمبر دا اتباع غرنگ
دمرا غالب راغلے چی حافظ ابن حجر اسقلانی رحمہ اللہ پا فتح الباری کی عجیب جملہ لکھی واورے پنپیر خلقو واورے موحدینو وی چی دادا ابو بکر صدیق شان دے چی کمی جملے نن ابن دغنا ابو بکر طویل دی بطور تسلے چی اے ابو بکرہ تو خود رشتے پالن کے، اے ابو بکرہ تو خود غریبانان بوجو چتن کے، اے ابو بکر صدیقہ تو خود میل مدوستے، او ابو بکر صدیقہ تو خود حق دا پارا پا ہر مصیبت کے دا حقدار سر تعاون کولو والے دا جملے چویلے نو حافظ ابن حجر ہوئی چم دق جملے کم چنن ابن دغنا دا صدیق بارکی ویلی دی دق جملے سکالا سو وقت سروزی مخ کے المومنین حضرت خدیجۃ الکبریٰ نبی کریم پا حق کی ویلی سبحان اللہ کلے چی نبی کریم دا غار حیران را کسو کور والار دے سوئی وی زمیلونی دسرونی ماں باندے کمبل راوا چوئے صادر را باندے راوا چوئے انی خشیتو علا نفسی زپزان باندے یرے گما خطر ما سسوما تب پہ راغلے دا یخنی پہ راغلے دا ام المومنین خدیجۃ الکبریٰ سوئی وی کلا واللہ کلا واللہ ہرگز نہ پاللہ میں دی قسمی لا یخزیک اللہ ابدا اللہ بتا چرے نہ خرابی انکا لتصل الرحم وتکسب المعدوم وتصدق الحدیث وتقر الضیف وتعین علی نوائب الحق آگا ام المومنین جملی دی او دا کافر ابن دغنہ جملے دا ابو بکر صدیق پبارکی دی نو ابن دغنہ دا لاس نونی سوچ ابو بکر رازہ زدے انا زامن انا جار لکا زدر امان در کم راغ حرم کے لاس نونیو یا اہل مکہ اے قریشیانو زد ابو بکر زامنم زور امان ورکم سوک بدت سنوے فَلْيَعْبُدْ رَبَّهُ كَيْفَ يَشَاءُ دا خپل رب عبادت چی سنگ دا زڑغواری پاغا طریقہ دی کئی مشرکین لیڈروں نو غیوی ٹکتا چی تا امن ورکو بس منگ تا منظور دا ستا دا خلی خبر منگ نارتا ہو نو ابو بکر صدیق تا سوئی ویزا ابو بکر کور کی کینا دا خپل رب عبادت کوا چی سنگ دی زڑغواری صدیق اکبر راگے کور پا سہن کی دا جملے ڈیرے دکار دیزت مضمون تروانیم اور انشاءاللہ ستاسو دل و دماغ با پہ روخانش انشاءاللہ کور پا سہن کی زان لے وڑو کے غنی جماعت ساز کو جماعتی تیار کو محدثینوں سے لکلی دی دا بخاری دا دے حدیث دلان دے وہی چی پا اسلام کے دا نبی کریم پا دین کے طولنا اول جماعت بنیاد چی دے اگر دا ابو بکر صدیق دا کور دا جماعت تے خدا شخصی ہو اگر زان دا پارا جوڑ کلے ہو او یو عمومی بنیاد دے دا جماعت اگر مسجد قبا دے او مسجد نبوی دے اگر دا عام خلق دا پارا کور پسہن کی جماعت جوڑ کو او بیا براغے اللہ اکبر او بدرے پمان زبان دے قرآن بے شروع کو او بیا قرآن خود دے دمر خندور کیتا دمرا لذیذ کتاب دمرا پر تاثیر کتاب دے کلچ دال استلے کی گی نظم کے خلق خو پریگ دے دا آسمانون ملائکی اگا مجلس تراروانشی او داد قرآن مجلس تے پلکاو انسانان دی خود دے مجلس نوم گیرچا پیرا ملائک راتاو دی داد پیغمبر فرمان دے نو چے قرآن ابو بکر وی نو سل الفاظ رازید ابو بکر صدیق بارک کے چے کان ابو بکر
کان عند کتاب اللہ ابو بکر صدیق دا سے انسانو چکل بد قرآن لستلو بیا بدد جڑان بغیر نشو پات کے دلے کان رقیق القلب پزڑ باندے دیر نرمو او قرآن خزڑون واقعی چی نرمی قرآن خود دا سی کتاب دے دا چی لستلے کی گی نو واقعی زڑون نرمی گی زکچ قرآن پخپل کتاب دے واور قرآن سوئی اذا سمعوا ما انزل الى الرسول ترى اعینهم تفیض من الدمع مما عرفوا من الحق قرآن چوے لکھی گی خلق دستر گنوخ کی بئی گی جاڑی نو چی ابو بکر با قرآن شروع کو دا مشرکین ما شمانان بچی برال چی دا بابا ولار دے سل جاڑی دھم رب پہ عاجز دیوا رپے با پہ راغلے دا قرآن دا وجی دے ولی جاڑی دا مشرکین زنان بطیری دی اغیب چی صدیق پا جڑا کی ولی دو دا اغیب چوبم پا جڑا گتی پوری کڑی اغا ما شمانانو بہم جڑلا مشرکینو چے کلدہ منظر لیدو بیا پریشان شل وچی کہ یو سور زدتم نور اجازت ورکو نو دا تمام ناری ناو زنانو زمان دا بچی ہم ایمان راوڑ اللہ تیاری گی نو بیا لالا پا ابن دغنا پسی اللہ ورشا ابو بکر توی آگا امان تے واپس واخلا امان نامہ واپس کا آلا ویولی سے چل دے وی اغا پا خپل کور پا اغا سہن کی چی ودری گی زمان بچی ورطا جاڑی او کسور ازیم دے نور پریخو دا پورا کلے در لپا بلاڑے دا کمال دے دی کتاب دا پا دی کتاب کی کمال دے یقینو کئی یو صحابی دے دا خبر دلتا لگا سٹاپ کم یو موضوع تا اجازت شے اغا وی جبیر ابن مطعم نمی دے چکل پا بدر کی اویا کافران مردار شل او اویا کافران گرفتار شل نو دا گرفتار قیدیانو بارا کی مشورہ دا چی سچلو کو زکت جی جرگی را روانی دی دا چاچا چی قیدیانو دا غی جرگی را روانی دی سو کوئی دا چل بئی سو کوئی پیسے واخلے نو دا مکی دا طرف نوم یو لیڈر تلیو دا غنم دے جبیر ابن مطعم دیوی زچی لارم مدینہ منوریتا دا خپلو قیدیانو متعلق میں مشورہ طلب کولا مذاکرات میں کولا چی زمان قیدیان زمان دا پارا رہا کڑیشی وچی لارم مسجد نبوی تا ورسیدم وقت ما خام دے جمع ولاڑ دا صحابہ ولاڑ دی او امام الانبیاء مسند امامت باندے دے نبی کریم قرآن شروع کرے دے دا ما خام پا مانزکے رونو ننم چی مسجد نبوی کی ادری گئے او قاری قرآن وی خون کئی او کن کئی نو بیا چی پیغمبر وی سمر خوان بے کہ واللہ نو چی جبیر وی چی زلالم ادریدم ما خام منزکی نو پیغمبر مشورو کڑے دے فاتحہ ویلا او بیا راغے دا پیغمبر پا جبد آیتون دی والطور وکتاب مسطور فی رق منشور والبیت المعمور والسقف المرفوع والبحر المسجور ان عذاب ربک لواقع ما له من دافع بیچے سنگ دا سورتون دا آیتون وی سورہ تور جاری دے دا پیغمبر پخلی نسوی دقا جبیر وی تردی پوری پیغمبر وی چی دے آیت تراور سید وشتم سپارا سورت تور چی دے آیت تراور سید کم آیت تا ام خلقو من غیر شیئن ام هم الخالقون ام خلقوا السماوات
السماوات والارض بل لا یوقنون. نو سوی جبیر وی نزدیوا دا سے محسوسی دا چی زمان دا سینہ چوی دا زڑم دا سے ڈز گئی دمرد قرآن اثرو التا سلام والا پیغمبر چی سنگ سلام والا رب حرشو ماوی یا رسول اللہ نور خبر برستو کوما اول دل لاس را مخی کا چی پیغمبر لاس مخی کو جبیر ہوئی اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. بیاز ولی نوے ماں چی کتاب خدا میں یہ تاثیر دیکھی لگا انتظاروں کا ملگریا کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. جندہ کتاب بدلی او علامہ صابونی خم صفاویلی دی چکی شریعت اللہ للانسان تبیانو شریعت اللہ للانسان تبیانو وکل شیئن سوى القرآن خسرانو. او بابا چلاسی ہوئی کتاب من اللہ لا ریب فیہ کتاب من اللہ لا ریب فیہ رسول من اللہ لا عیب فیہ. تاسو مزہ نہ کوئے گا ما تا پتہ دا چشپا لاڑا تاسو لخود در غلے دے دا سہارا ناسی زب اخبلا پا دے سوچ کے خود پتہ نہ لگی دا جون بیاب کے دیشی ملاقات دلتن نوی کے دیشی بیا ملاقات عرش دا سوری لاندوی انشاءاللہ. عزیزانو واورے ننزمہ دا زڑدہ یو درد واورے اوزا اکثر داویم چے ہر درد مند دل کو رونا میرا رولا دے ماشاءاللہ ماشاءاللہ. ہر درد مند دل کو رونا میرا رولا دے بے ہوش جو پڑے ہیں شاید انہیں جگا دے. کہ دیشی داخل اکرا پاسی نعرہ تکبیر نعرہ تکبیر شان صدیق اکبر شان صدیق اکبر جیوے جیوے خان جیوے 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 نعرہ تکبیر. عزیزانو نعرے خلگی خوچوی خی ہوئی وہ نعرہ لگاتا تھا تو خیبر توڑ دیتا تھا وہ نعرہ لگاتا تھا تو خیبر توڑ دیتا تھا حکم دیتا سمندر کو تو رستہ چھوڑ دیتا تھا. عزیزانو عزیزانو جزاک اللہ جزاک اللہ. عرض میدا کورنو چی صدیق اکبر دا پیغمبر ملگرتیا کڑے دا دا سی ملگرتیا کڑے دا یواز صدیق نا چی دا ہجرت دیش پیتا گورے بیا بے موحدہ پشاند صدیق اکبر باندے اور اسی چی سوک دے صدیق ولی دمرلوی مقام مندلے دے ولی دمرلوی شان مندلے دے بیا باور اسی چشپدا نبی کریم راغد ابو بکر صدیق کورتا او سوئی
ام المومنین صدیقہ کائنات حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئی نبی کریم راغے ہوئی چھے زما بابا تو ہوئی چھے ابو بکر کور کی دسو کی نو بہرے کا نو نبی کریم تا صدیق ہوئی یا رسول اللہ دل تا غیر سوک نشت دے دل تا ستا ٹول وفادار دی زما لون دی مورو پلار می دی سوک دبار سڑے نشت دے اوکے دراز خبرہ ہوئی ابو بکر اللہ راتا اجازت راکو چی مکہ پریک دا مدینی تلار شاہ چی ابو بکر صدیق ہوئی یا رسول اللہ چی مکہ پریک دے ہجرت اجازت در تمیلاو شو نو الصحبہ دارت ہوئے دا سفر ملگرے بدی سوکوی ستا دا ملگر تیاد پارا بسوکوی دا گران سفر دے دا دیر گران سفر دے دا یو قسم لا دا مرگ سفر دے ہر طرف تا دشمنان دی سوک بھئی ملگرے نو نبی کریم ہوئی چاچے دا سفر حکم را کڑے دے اغم مالا دا سفر ملگرے خود لے دے چنو میں ابو بکر صدیق دے نعرہ تکبیر نعرہ تکبیر ابو بکر صدیق دے نو ام المومنین ہوئی ابو بکر پا جڑا شو چی اوئی جڑلا آگا ٹیم کی زپویا شما چی دا سے کل کل کی گی چی انسان دا ڈیرے خوشحالے نہ جڑا ورچی انسان لا کل کل ڈیرے خوشحالے نا نو دا ابو بکر صدیق دا سرگونا پا ڈیرے خوشحالے سرا اوخ کی روانی شوی جاڑی اللہ اکبر روان شل علی لور تسوئی بچو سامان تیار کئی علی منگل پیٹے اتڑے ام المومنین ہم لگیا دا او دا ابو بکر صدیق مشرلور حضرت اسما بنت ابی بکر ہم لگیا دا علالورے روانیوں پہ سفر باندے سامان را لوتڑے تاریخ چاچ دی دن دا پارا کناری نہ دے او کا زنانہ دا الک دے او کا جینے دا بوڑا دے او کا زوان دے غریب دے او کا مالدار دے چاچ قربانی ور کڑے دا دا غنم چی دے پدی تاریخ دے اسلام کی زلی دلے دے اگر نہ پٹی گی دا چا وفاؤں نہ پٹی گی دا چا جفاؤں نہ پٹی گی نو حضرت اسماوی چی سامان تیار کو تڑلو دا پارا رسی نشتہ دے تار نشتہ دے آگا ٹیم کے زنانو بدملانا یو کپڑا تڑلا دا خلکی دا بری با یو کپڑا و پٹا ونی اغم لابند پوشوئی دا سی یو کپڑا و کمر بند ورطو ایلے کی نو اسماوی چی نور سراتا میلاو نشول ما دا خپل جامے دا ملانت تڑلی اغا چپٹے اغا میرا واغستو دا سی دو ٹکڑی کو پا میں دو پڑی تی جوڑ کل دو رسے پا یو باندی یو سامان پیٹے اتڑو او پا بل باندی بل پیٹے دیدم لا پٹی تپارا بھئی کی نتاقہ ہوئی او آغا نتاقہ چی دو ٹکڑی کڑلا نو دا صدیق دا لور لقب مشہور شو اسما ذات النتاقین ذات النتاقین چی پیٹی تیار شل سوی ابو بکر پورا کور پہ خدمت کی لگو لے قسم دے زکل کل حیران شم پورا کور وہی چی لوری تسامان اتڑا زوی توی بچیا تبروز مکہ کی گرزی چی دا خلق سکی شپی بزان غار ترارا سے منگا پگار سور کیو او غلام تا عامر ابن فہیرت سوئی وی اے عامرہ ستا کار بدائی تو بگڑی سرائے سرائی بیزی بسرائے خوچی سنگ ما خامے نزدیشی تو بگڑی گڑی سرائے سرائے دے غار تبے نزدیکی او زما حبیب لبا تازہ پیو لشی او پدبے اس کئے سبحان اللہ مخ کے اس وقت کے دیدے خبری روان شل یار غار دے اور صدیق اکبر اور نبی کریم صلی اللہ علیہ وسلم روان دی حافظ ابن کثیر دل تیو ڈیر عجیب جملہ لکھی
وی کلا ابو بکر مخی کلا رستو کلا دیخوا کلا دیخوا دا پیغمبر نا چار چاپی راتاویگی دیر یو عجیبہ استراب دے. نبی کریم وی مالک یا ابا بکرین او ابو بکر پتا سے چل دے کلا مخی کلا رستو کلا آخوا دیخوا ولی تاویگی راتاویگی. وی یا رسول اللہ آخوا دیخوا زکتاویگم مخی رستو چی دا کم طرف نہ خطر محسوس کوما ہم آغا طرف تروان شم او زڑک دا جذب لرما چی زد قربان شم خوچ پیغمبر دی بچی. واقعی تکبیر محمد کا ہم سفر ابو بکر محمد کا ہم سفر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر شانی صدیق اکبر شانی صحابہ مقام صحابہ دفاع صحابہ تاج و تخت ختم نبوت اشاعت التوحید والسنہ. دا سے ملگرے او دمر وفادار حقیقت کی مصداق دے شیر چغی بداوی چی جو جانم مانگو تو جان دیں گے جو جان مانگو تو جان دیں گے جو مال مانگو تو مال دیں گے مگر یہ ہم سے نہ ہو سکے گا محمد کا جاہو جلال دیں گے. او دا دی شیر مصداقو چی ناموس رسالت کی خاطر ہم جان نچھاور کر دیں گے ناموس رسالت کی خاطر ہم جان نچھاور کر دیں گے گر وقت نے ہم سے خون مانگا ہم وقت کا دامن بھر دیں گے. عزیزانو نبی علیہ السلام سر اللہ غار تھا طول غار دن صفا کو اس چی گوری سوڑی موڑی دی مارانی چرتا لڑمی سچلو کی سادر رواغیس پلی کپڑی شلئی دا آسان کار دے جی ڈیر گران کار دے جامیش لئی پسوڑو کی اگا بوجی دا سی ورکڑی چی بندی کڑی ٹولی سوڑی یوزے کی پندکی خلا چار طرف نہ خطر ختم شوی یا رسول اللہ اس رازے وردن نشو نبی کریم ستڑے ہوں دے او ابو بکر زیاد ستڑے دے زیاد زکر ستڑے دے چی پیغمبر پوگم اغستے ہو خوکین آزدہ سے پرلتیو دا سے او یا رسول اللہ زمان دے جولے کے سر کے دے تا سے آرامو کئی. حافظ ابن حجر اسقلانی رحمہ اللہ امام شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ یو جملہ لکلے دا دیر دا خوندہ وی چی دا صدیق پجولے کی سر دا پیغمبر مخ دا پیغمبر دا سے کارے لکا چاچ پر رحل کے قرآن خیوی دا سے ناس آرام خپل آرام دا پیغمبر پا آرام قربان کڑے دے دا ملگرے ہو خدا یوازے نا چی دا دا جن دا حدا پورے نا کلا چی نبی کریم وفات شو صدیق اکبر راغے ام المومنین ہوئی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئی ماں پا نبی کریم باندے صادر واچو دا ڈیر درانر وزوا ڈیر گرانر وزوا او یو صحابی ہوئی زمان پا جن کی دو رز دا سے راغلی دی چی دا سی روزی منگا ندی لی دلی وی کمی روزی وی یو آغا روزوا چی کلا پیغمبر دا مکین مدینی تراور سید دیر پا شان سرا پا استقبال سرا راور سید نو ازاء منہ کل شیئن
هر سو پړقې د روښانه شول زمونږ کورونه چې دی وځلېدل زمونږ شان اوچت شو د یثرب نه مدینة المنوره شوه د جنت یو باغ شو ډېره د خوشحالۍ وه او یوه هغه ورځ وه دا ډېره ګرانه وه چې په کومه ورځ پیغمبر وفات شو او په صحابه باندې یو داسې غم راغی چې ازلم منه کل شیء من باندې مدینه بالکل داسې لکه توره تیاره چې خوره شي من باندې دا ورځ داسې شپه شوې وه تا عجیبه جملې دي وی چې ستا حسن ډېر عجیبه دی زندگی دی هم پاکیزه وا مرګ دی هم پاکیزه دی الله مرګ سره د خلکو هغه حسن ختم شي خو ستا حسن داسې لازوال دی چې مرګ هم ستا حسن نه دی ختم کړی ژوند دی پاکیزه او چې نن د میت په حالت کې طبت حیا و میتا نو دا مرګ هم پاکیزه دی بیا یې په تندي ښکل کو بار ته راغی خلق پریشان دي او ټول صدیق ته ګوري چې اوس به څه کوي یارغه راغی سیده جمعات ته منبر ته راوختو وی چې ایوه الناس خلق زما خواله راشه ہر طرف نہ مجمع راجم شولا چھ راجم شولا ادری دا اللہ دا حمد و ثنا نرست سوئی وی اے خلقو من کان یعبد محمدا فإن محمدا قد مات من کان یعبد محمدا فإن محمدا مات ومن كان منكم يعبد الله فإن الله حي لا يموت کہ سوک دا محمد عبادت کیا کہو چنن اللہ پیغمبر دا دنیا نتلے دے پاغ باندنن وفات راگے نو داغ چوٹی شو دے عبادتنا زکر داغ معبود وفات شو او کتا سے دا اللہ بندگی کولا دا اللہ عبادت ان کو نو بیا دا اللہ شان دا دے فإن اللہ حی لا يموت اللہ دا سے جون دے دے پاغ مرگ نرازی مرخ پریک دا قرآن ہوئی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم نہ پہ پار کالی رازی نہ پہ خوب رازی یو دا مرگ نہ پاک دے نو سوک دے موحدین ہوئے وتوکل علی الحی الذی لا يموت پاک مرگ نہ رازی او نور دا اللہ نہ علاوہ کل من علیہا فان ویبقا وجہ ربکا ذو الجلال والاکرام کل شیء حالکن الا وجہا کل نفس ذائقۃ الموت دا آیتونه چې وي نو فاروق اعظم وی چې ما ته داسې ښکارېده چې دا آیتونه چېرته اوس نازلېږي دا د ابوبکر صدیق د هغه جملو د زړه د درد هغه اثر و د قرآن هر سړی وی لګیایي ځنې خو بعضې کس تاسو وګورئ چې هغه د دې زړه نه لګیایي دی چې قرآن وی نو داسې محسوسېږي چې په دې مجمع چېرته اوس دا د نزول کیږي دا یو کیفیت دا سر نو فاروق اعظم تور پریخو اور آگا چی واقعی پا پیغمبر مرگ راغلے دے پیغمبر واقعی چی وفات شو او دا سے ټول مرگری راجوخ کڑلا او بیا تیاریانی شروع شوی لحد مبارک دا اللہ دا حبیب تیار کو اللہ چی تیار شو دا بود روز دا نبی علیہ السلام چه قبر مبارک تا کوزی دا یو ډیره ګرانه مرحله وه چې رال خاورې واړولې په قبر برابر کو چې څنګه را روان دي
کور نے خوڑے دے لکہ حجر عائشہ کی دفن دیکھن چکل خلق را واپس کی گی نو لور دا پیغمبر دیر میانی او پلارم پا لور دیر زیاد میانی او بیا لورم چی دا حضرت فاطمہ غندی رضی اللہ تعالی عنہ یقینو کہ دا لونو حقوق منتا پیغمبر خود لی دی او دا نہیں چی یوازی پا خلی پا عمل سر خود لی دی ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ہوئی دا ترمذی حدیث سے ہوئی چی چر تما قتل کلبچی حضرت فاطمہ رالا نو پیغمبر اخپل لور سر پناس سند میلاوشے نبی کریم قام الیہا پیغمبر بلور تو ادرید او پتندی بے اخوال کرلا فاجلسہا عندہو بیا بے خواک کینولا خلور امدہ سے تربیت یافتوا چی عائشہ صدیقہ ہوئی کلچ فاطمہ کربا نبی کریم لاڑ چکل بلاڑ نلور با ام بابا جان تا ادری دلا بابا بے پتندی باندی خول کو او بیا بے زان سرکینو چی آغا لور دا انس را روان دے رضی اللہ تعالیٰ عنہ کم انس لس کالے دا پیغمبر خدمت کرے سو لس کالے خدمت کرے دے دا پیغمبر چرا روان دے نو فاطمہ ورطا دروازہ کی ہوئی چی اے انسا کیف طابت انفسکم کیف طابت انفسکم او انس جواب راکا سنگستا سزرد انتحسو اللہ تراب چتا سے دا اللہ پا حبیب باندے خاور وارو پا بابا جان باندے خاور وارو انگو منلا انس جاڑی ہوئی چی فاطمہ زڑد چا منلا خو قانون دا اللہ دے ہر سڑے دے تبے بستے داروز پا ہر چارہ روا فاطمہ غم جندا او شر جامی دا اشعار نقل کری دی بعض علماء دا منصوب دی خو بہرحال ویچ رالا حضرت فاطمہ قبر دا پلارتا ادری دا سوئی وی صبت علی مصائب صبت علی مصائب لو انہا صبت علی الایام سرن لیالیا صبت علی مصائب ما باندے دا سے مصیبت راگے کہ چر زمان دا غم پدے روز باندے واچوئے نو سرن لیالیا نور داتیا رنا با ختم شی روز بتک کتورش پشی او بیار رالا دا بابا دا قبر ندا سے خور راپور تکڑے چی راپور تکڑے دا سی چی بین کڑے نسوئی وی مازا علا من شم تربت احمدا ماذا علا من شم تربت احمدا علا ممد الزمان غوالی ماذا علا من شم تربت احمدا علا اللہ یشم ممد الزمان غوالیا چاچ زمان دا پلار دا قبر دا خاور یوزل بنکڑا طول عمر کا عطرون نبین کئینو پروائی نشتا دے زکل کلویم چی دا قبر دا خاور نے دا سی بنتلو دا پیغمبر دا وجود نا بس عمر خوشبوئی تللا واقعی دا سی خوشبوئی وا شمائل کبرا کی لکلی دی چی پیغمبر با پکم اللہ را تیر شو نو صحابہ خوشبونا اندازو لگولا چی پیغمبر پا دیلارا تیر شوے دے دا خولین بے خوشبوت للا دا مقام دا پیغمبرو دا پا دولت نو ہاں آل خود کور داو میشت با تیر شوے کور کے بے چولن بلے دلا کور کے بین غری کے اور نہ بلید شاعر امدق بیان کرے دا وہی چی کھجوروں اور پانی پر معیشت گھر کی چلتی تھی کھجوروں اور پانی پر معیشت گھر کی چلتی تھی گزر جاتے مہینے آگ چولے میں نہ جلتی تھی کئی رات دن فاقوں میں اپنے
کاٹ دیتے تھے، شکم پر بھوک کی شدت میں پتھر باندھ لیتے تھے، لیکن شان ورلہ اللہ سمر ور کڑے دے، مقام ورلہ سمر ور کڑے دے، جواب با سبحان اللہ سروے وغوارما سوئی شاعر ہوئی چھے مسافہ جس کو ہونے کی سعادت ہاتھ آتی تھی، چا بچ پیغمبر سرہ مسافہ اکڑلا، مسافہ جس کو ہونے کی سعادت ہاتھ آتی تھی تو پورا دن گزر جاتا مگر خوشبو نہ جاتی تھی۔ داد پیغمبر نو خیر حضرت فاطمہ ویچ مازا علا من شم تربتا احمدا علا اللہ یشم مد الزمان غوالیا، بیا زانتا تسلی ورکی چی نور سو نشونو زانتا تسلی ورکی سوئی وی فَإِن كُنْتَ مِنْ عَيْنِي فِي التُّرَابِ مُغَيَّبًا فَإِن كُنْتَ مِنْ عَيْنِي فِي التُّرَابِ مُغَيَّبًا فَمَا كُنْتَ عَلَى قَلْبِ الْحَزِينِ بِغَائِبِي۔ ویچ بابا جانا اگرچہ تزما دستر گونا پا خورو کے خو پناشوی خو زما دا غم جن زڑنا تا چرے نشی غائب کی دے، دے زخمی زڑکے با تل تا جندے اسی تل با پدے کی آباد اسی۔ عزیزانو عرض میں دا کہو چی صدیق اکبر پلاس باندے علتا بیتو شو سو شو بیعتو شو نہ تیارے دا فاروق اعظم جملے سے دی ہوئی انت صاحب رسول اللہ وانت ثانی اثنین، دا ثانی اثنین دا ابو بکر نمو گرزے دا ثانی اثنین وہ ادھراؤ بیتو شو چی خلیفہ منتخب شو راشے نن چی خلیفہ دا پیغمبر خلیفہ سودری گی سوئی راغ منبر تا حمد و ثنائی ویلا بیاوی چی یا ایوہ الناس اے خلقو انی قد ولیت علیکم ولست بخیرکم، اے ملگرو زپتا سے باندے امیر کڑے شما سشما ز امیر کڑے شما ز خلیفہ کڑے لے شم پتا سے باندے ولست بخیرکم زغور نیم ستاسنا دائیوم عاجزی دا تاسنا غور نیم ان احسنت فاعینونی کز سمکارکم نبیا برا سرم رستکوئے و ان اساتو او کچر غلطی رانکی گی خپی بن راکیو کوئے راکاگے بلکہ فقویمونی ما سربا ادری گئی ما با سملارے تا برابر ہوئے فقم قویمونی ما با برابر ہوئے ما با سواب سموئی او سوئی واورے الضعیف فیکم قوی عندی حتی اریح علیہ حقہو تاسے چسو کمزور ہے دے اگر ماتا آگے پورے طاقتور دے زما پنیز چی ترسو پورے داغ حق غلور نکما او تاسو کی چی کم طاقتور دے اگر زما پنیز کمزور دے چی ترسو پورے میں تے حقدار لپارا حق غستے نوی الصدق امانہ والکذب خیانہ، الصدق امانہ رشتیا امانت تے، دروغ خیانت تے، دروغ بنویم دا ٹولی جملے اویلے آخر کی ہوئی قومو الى الصلاة پاسے دو مانزہ ٹیم دے ٹولے پاس ہولا او مانزہ تا مخکشو۔ عزیزانو ما وقت دیر واغستو شیخ صاحب ستڑے ما نبس کولا کہ شیخ صاحب نوے راغلے زبان لگیاو ما خوبار حال ما وقت واغست دیر زیاد او جی شیخ صاحب وی پا مائی مرالا و زنستڑے کے گم دا خیر دا غی اگر جذبہ دا چی یو سڑے تاسو جلسے کوئی کنا یو سڑے چی معمولی گونی جلسہ کئی یو جماعت کی یو کانفرنس کیڑو کیا گونی اگر تا پتہ لگی چی دمیشتو نے خوب الوتی او بیا چی سو پوری دا اگر کار ختم شوے نہیں کنا
نو هغه ته آرام نه او هغه که چېرته پریوځي هم خو دا مازغه نه آرام ته پرېږدي ولې مزغو باندې یو فکر سوچ وکئ چې دلته په لکاو خلک راجمع دي د دې انتظام دا فکر ټیک دی ملګري الحمدلله چا ډانګ لاس کې اغستی دی څوک لاره صفا کوي څوک څه پوه شوئ خو د هغې کار د هغې هغه محدود دی چا ته یو شی حواله دی چا ته بل شی دی ته دا ټول هر څه حواله دي نو د دې هغه بوج دی کې عمل کې او په زندګۍ کې الله نور برکتونه واچي زمونږ د تسلی ځای دی زمونږ د تسلی ځای دی کو بے تعریفونه که په چا بد لګي لګي دي ځکه زما رونو یو منټ ما ته ووایې چې په دې دنیا کې زه یو ورځ یو محفل کې ناست وم ډرامه لګېدلی و پورې په لارې تلم داسې سټیشن کې نو ټي وي لګېدلې وه نو هغې ټي وي والاو یو ډرامچي راغوښتلی و څېرې پیښې به یې کولې دا خلک به خندول را خندوله نو هغه کس ته نه انټرویو اخلي دې جملې ته لږ غوږ کېدی هغه انټرویو ته اخلي وایي ته دومره لوی مشهور شوې شهرت ته بیا موندو او دا څېرې پیښې خو ډم و که نه پوه شوئ دغه شی څېرې پیښې کولې نو دا ته څنګه نو هغه وایي الحمدلله پوه شوئ داسې غټ اواز وایي الحمدلله دا د الله شکر دی او وایي دا زما د استاد کمال دی څه وایي وایي دا زما د استاد کمال دی زما د مزغو داسې یو جړق وخوړو چې وګوره رورا چې یو ډرامچي چې چا ورته ګډا خولې ده داغه تذکره کوي داغه احسان مني نو احمد جمشید به داغه احسان ولې نه مني چې چا ورته 1.5 سپارې قرآن ښودلی دی زما دې ملګري علامہ احمد جمشید خان صاحب علامہ احمد جمشید خان صاحب زما یو جمله واورئ دا تا ته ایمان وخو تا ته چا قرآن وخو تا ته چا توحید وخو چې ته د هغه احسان نه منې ته به د چا احسان ومنې جی من لم یشکر الناس لم یشکر الله دا د الله هم ناشکر شي د الله د نعمتونو رونو دا قدر دی زه په دې تعریف نه کوم چې امیر دی او قائد دی ما ته قرآن زده کړی دی ما ته د رب توحید ښودلی دی ما ته د رب پیغام را رسولی دی ما ته د نبی سنت را رسولی دی ما ته د صحابه و عظمت ښودلی دی رونو چې د داسې کس احسان نه د داسې کس پیزار چې دی زه د خپل سار تاج ګڼم او کم چې غیرتي هغه به هم داسې ګڼي ګڼئ او که نه ګڼئ نو بیا یوه جمله درته وایم پرېږدئ دا دنیا ده په دې کې څوک په هېڅ حال څوک نه پرېږدي څوک نه معاف کوي خو راشئ نن یو عهد وکئ دا قافله د شخصیت روانه کړې ده دا قافله په دې سپینه ګیره منډې وی کله د کراچۍ او کله په خیبر کله په غرونو او کله په سمه د شپې 2 شي او 3 شي رونو په دې سپینه ګیره دا منډې دی د دې دپاره نه وایي چې ماله اقتدار میلاو شي په دې عمر کې په دې سپینه ګیره چې دا منډې وایي دا د دې دپاره وایي چې د موحدینو دا جماعت هغه ځای ته ورسوم چې نن دلته راجمع دي سبا د عرش د سوري د لاندې راجمع شو نو بیا ووایې ملګرتیا به کوئ او که نه کوئ لاس پورته کوئ مرسته به کوئ بیا زک
ملګرو ما درته ویلي دې دنیا کې خو زه یوه خبره کوم دا قافله روانه ده او دا د هغه عاجزانو قافله ده دا د شهیدانو قافله ده دا د اسیرانو قافله ده دا د محدثینو او د علماو قافله ده دا د شیوخو قافله ده دا د موحدینو قافله ده دا د سنت د مصطفی پرچار کوونکو قافله ده او زما شیخ د دې قافلې سالار دی دا قافله به روانه سپي به غاپي خو زه دا ویمه چې عرفي تم اندیش ز غوغای رقیبا عرفی تم اندیش ز غوغائے رقیبا بیاو رہے عرفی تم اندیش ز غوغائے رقیبا آواز سگا کم نکند رزق گدارا سپی بغاپی د سپو پا غپا باندے د فقیر پر عزے کی کمے نرازی یقینو کئی سومرا چی خلق بدی ردی ہوئی پا اللہ میری قسمی اللہ حق عمر زرل تسلی را کئی سومرا چی خلق کنزلی کئی اللہ ورلہ حق عمر عزتو نور کئی سومرا چی اور پسی بدی ردی ہوئی لکھی گی اللہ ورلہ دا خلق پزرونو کی حق عمر محبت اچھئی دا آغا ہوا دا اقبال ہوئی تندی بعد مخالف سے نہ گھبرائے عقاب تندی بعد مخالف سے نہ گھبرائے عقاب یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے منمچ گران دا منمچ دا لار ڈیر گران دا تاس ملگرو چی دا کملار انتخاب کڑے دے یقیناً گران دا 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 انبیاء لار دا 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 کانو لار دا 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 تومتونو لار دا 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 بہتانونو لار دا سوک بدر تسوئی خو یقینو کئی زداوے چی راہ وفا میں ہر سو کانٹے دھوپ زیادہ سائے کم راہ وفا میں ہر سو کانٹے دھوپ زیادہ سائے کم لیکن پھر بھی اس پر چلنے والے خوش ہی رہیں پچھتائے کم زندگی باقی ملاقات باقی دعا کی گی یو سو جملے دا دعا کی گی کی نہیں ملگرو شپد نیمی نا وقت دا تحجد و ٹیم دے ملگرو موحدین یہ سوک بدا سے عاجزی دا اللہ نسوالو غوارے ملگرو آمین اللہم لک الحمد حتی ترضا ولک الحمد اذا رضیت ولک الحمد بعد الرضا اللہم وفقنا لما تحب وترضى من القول والعمل والنية والهدى اللہم نور قلوبنا بنور الإيمان اللہم زین اخلاقنا بجمال القرآن اللہم ادخلنا الجنة بشفاعة القرآن مولا کریم کم خلق دے زیتا حضر شوی دی اللہ نیمش پدا خدایا صرف پدے دوڑو کے پدے گردنو کے اللہ صرف دے دا پارا راجمیو ستا دا قرآن دا پارا ستا دا توحید دا پارا اللہ دا دنیا ایس لالچنا دا کرسی دا اقتدار سل لالچ نشتے خدایا پدے شپک راجمشیو اللہ سپنگیری بوڑاگان دا سارا ناس تھی معشومانان ناس تھی بچی ناس تھی عاجزان دا سے عاجزان بھئی چی پیسے بے قرض کریو دے زیتب حاضر شوئی اللہ التجا دا اللہ زمان خاتمہ پہ ایمانو کہ اللہ زمان دا خپل اللہ دا چی کم نوکری دی راتا والا کڑے دا قرآن دا خدمت اللہ منگ دا دین محروم نکی اللہ او دعاو کئی چی اللہ شیخ صاحب پا علم کی عمر کی برکت واچی اللہ دے اولا جولے کی خوشحالی ورکی اللہ دے اولا کور دا خوشحالو کی نور اللہ دے اولا نور میزتون و ترقی نصیبی کی کم ملگری چی پا قافلہ کی زمان سردی پا مرستا کی دی سنگ اللہ دے زی کی دی راجمہ کری واللہ امدق شانتے پروز دا قیامت دا عرش دا سوری دلان دے منگ راجمہ کی اللہ